پٔتمِس جُمعہ وَنے مےٚ تۄہہِ کہِ مسجِدِ حرام پٮ۪ٹھ خانہ کعبٕچ مسجِد یُس چھِ تَتہِ پٮ۪ٹھ مسجِد اقصی تام سفر کَرُن یہِ اوس اَکھ. دوٚیِم چھِ مسجِدِ اقصی پٮ۪ٹھ آسمان پٮ۪ٹھ تہٕ سیدرت المنتہاہَس تام خۄدا تعالیٰ اللہ تعالیٰ بارک تعالیٰ سۭتۍ مُلاقات کَرُن، یہِ اوس دوٚیِم سفر. آز چھِ دوٚیمہِ سفرُک اَسہِ واقعہ بیان کَرُن کہِ نبی اکرم صلی اللہ علیہ وسلم جبیٖلن بُلو اوٚنُن پانَس سۭتۍ، پَتہٕ آو سیٖنہِ مُبارک شک کَرنہٕ ژورِ پھِرِ، اور تمہِ پَتہٕ چھِ نبی اکرم صلی اللہ علیہ وسلم پَکناوَن یِوان واتناوان اکھ اکھ منظر چھِ نبی اکرم صلی اللہ علیہ وسلم وٕچھان، کینٛژھن وٕچھان زُبان یِوان ژَٹنہٕ، کینٛژھن وٕچھان کینٛہہ کَل پھاٹاوان، کینٛژھن وٕچھان کینٛہہ کَران یِم غلط وَنان چھِ یا نمازو نِش پَنُن بُت پھیران. تِم واقعات آیہِ اَسہِ پٔتمہِ جُمعہ. تہٕ وۄنۍ چھُ لِنُرِیَہُ الَّذِی بَارَکْنَا حَوْلَهُ لِنُرِیَہُ مِن آیَاتِنَا، یُس سُبحان الَّذِی أَسْرَى بِعَبْدِهِ لَیْلًا مِنَ الْمَسْجِدِ الْحَرَامِ إِلَى الْمَسْجِدِ الْأَقْصَى، مسجد حرام پٮ۪ٹھ مسجد اقصی تام اکھ سفر. الَّذِی بَارَکْنَا حَوْلَهُ لِنُرِیَہُ مِن آیَاتِنَا، اَتہِ پٮ۪ٹھ یُس سفر چھُ اللہ تعالیٰ ہن کَرنو یہِ سفر پَنُن دیٖدار کیٛاہ، گۄڈنٮ۪تھٕے واتناوُن مسجِدِ اقصی تام بیت المقدس تام، اَتہِ پٮ۪ٹھ لِنُرِیَہُ مِن آیَاتِنَا اِنَّهُ هُوَ السَّمِیعُ الْبَصِیرُ، تاکہِ اللہ تعالیٰ ہن اوس ہاوُن اَتَس نبی اکرم صلی اللہ علیہ وسلمس تُہۍ وٕچھِو اَتہِ چھِ دُنیٲوی برکت تہِ دیٖنی برکت تہِ. دُنیٲوی برکت ٲس یِہوے کہِ تَتہِ ہسا اوس اولیا اولیا کِرامن بُزرگن ہُنٛد اَمبیاہن ہُنٛد ٲس تَتہِ قبرِ مُبارک، اور دیٖنی دُنیٲوی برکت تہِ ٲس یہِ تَتہِ اللہ تعالیٰ ہن یہِ پھل وغیرہ کھٮ۪نُک اِنتِظام بہتریٖن تھوٚومُت. یِم دۄنوے برکت ٲس اللہ تعالیٰ ہن تھٲومٕتۍ، تَوے نہ تھٲے اللہ تبارک و تعالیٰ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کعبہ یُس مسجِد چھِ اَتہِ پٮ۪ٹھ تُلہِ سیوٚدُے واتنٲے اَسہِ کوٚت معراجس، لیکِن اَتہِ پٮ۪ٹھ کیٛاہ نِیَن بیت المقدس، اَتہِ پٮ۪ٹھ مِلہِ مسجِد اقصی. یُس مسجِد اقصی چھِ یُس بیت المقدس چھِ یہِ چھِ سُہ جاے یُس ہمیشہ بُت پرست نِش کیٛاہ دوٗر ٲس. اَتہِ گوٚو نہٕ بُت پرست کینٛہہ، اَتہِ اوس توحیٖدُک درس یِوان ہمیشہ دِنہٕ. اَمبیا آیہِ یِم ٲسۍ توحیٖدُک درس دِوان، تَتھ چھِ اَسہِ پٔتِم سیٖرت آمٕژ کہِ نبی علیہ صلاتُ وَسلامَن ہٕنٛز کہِ ییٚلہِ تہِ تِم وٕچھان ٲسۍ کہِ بُت پرستی ٲس، ابراہیم علیہ السلام سٕنٛز زمان ٲسۍ بُت پرستی ٲس زبردست آیَس منٛز، لیکِن یہِ جاے چھِ روٗدمٕژ ہمیشہ کیٛاہ بُت پرست نِش صاف تہٕ پاک. تہٕ لِنُرِیَہُ مِن آیَاتِنَا، تَتہِ اللہ تعالیٰ ہایہِ أمِس پَنٕنۍ نِشٲنی پَنٕنہِ قُدرت، اِنَّهُ هُوَ السَّمِیعُ الْبَصِیرُ، یِم قُدرت تہِ ٲس نِشٲنی ٲس اَتھ منٛز یہِ کہِ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تُہۍ وٕچھِو کہِ یُس اِنسان سفر ژَتجِہَن دۄہَن منٛز کَرِ تقریٖباً، سُہ چھُ اللہ تعالیٰ پَنٕنِس نبی اکرم صلی اللہ علیہ وسلمَس عِشا پَتہٕ فجر تام أتھی درمیان سٲرسٕے سفر کَرناوان، ژَتجِہَن دۄہَن ہُنٛد سفر کَرناوان. لِنُرِیَہُ مِن آیَاتِنَا اِنَّهُ هُوَ السَّمِیعُ الْبَصِیرُ، وَ اللہ تعالیٰ سُننے والا ہے اور دیکھنے والا ہے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم وۄنۍ ییٚلہِ درٛایہِ، وٕنہِ چھُ علما لیکھان کہِ ییٚلہِ اللہ تعالیٰ ہن یہِ نبی اوٚن، یہِ آنہِ أمِس اَتہِ پٮ۪ٹھ سیوٚدُے نیٖہَس آسمانَس پٮ۪ٹھ، لیکِن نہ، گۄڈنٮ۪تھ کیٛاہ کَرُن، اوٚنُن مسجِد کعبہ یُس مسجِد چھِ اَتہِ پٮ۪ٹھ بیت المقدس. یِمن فضیٖلت چھِ بیت المقدس یہِ کہِ یِمن یُس گۄڈنٮ۪تھٕے بُنیاد ترٲو ابراہیم علیہ السلام، پَتہٕ یُس تعمیٖر کٔر سُہ کٔر حضرت داوٗد علیہ السلامن. داوٗد علیہ السلام سٕنٛدِس زمانَس منٛز آو تاوُن بیمٲرۍ اکھ، یِتھ پٲٹھۍ کَرو نہٕ آو یِتھ پٲٹھۍ آو بیمٲرۍ اکھ کیٛاہ، تٔمۍ سٕنٛز بیمارِ سۭتۍ گٔے ساسہٕ بَد لُکھ موٗدۍ گُزریا. داوٗد علیہ السلامن کوٚر دعا اللہ تعالیٰ ہَس کُن، یا اللہ یہِ بیمٲرۍ کَرِ اَسہِ نِش دوٗر. اور ییٚلہِ بیمٲرۍ دوٗر گٔے، داوٗد علیہ السلام چھِ پَنٕنِس قومَس خِلاف فرماوان حکوٗم، تُہۍ یِیِو یُکُن، اللہ تعالیٰ سٕنٛز شُکرانہ ادا کَرو أسۍ، تَتھ خٲطرٕ کَرو یہِ بیت المسجِد اقصی چھِ أمِس کیٛاہ کَرو تعمیٖر کَرو یِہوے کَرُن کھڑا. أمِچ فضیٖلت چھِ واریاہ. حدیٖث پاکَس منٛز چھِ یُس أمِچ بیت المقدس مسجِد اقصی ٲسۍ اَتھ منٛز نماز ادا کَرِ پانٛژھ وقت، اللہ تعالیٰ چھِ أمۍ سٕنٛدۍ تمام گۄناہ معاف کَران. یِتھ پٲٹھۍ اَکھ بَچہِ چھِ زٮ۪وان، یہِ کوٗتاہ صاف پاک چھِ آسان گۄناہو نِش، یِتھَے پٲٹھۍ چھِ یُس مسجِد اقصی منٛز نماز ادا کَرِ پانٛژھ وقت. یِتھَے پٲٹھۍ فرمو یُس تِمَن نہٕ آسہِ کَران تَڑپا آسہِ ایٖمان یقیٖن سان کَرِ أمِچ زِیارت، اللہ تعالیٰ کَرِ حَتَن شہیٖدَن یُس ثواب أمِس عطا. یُس اَکھ نماز اَتھ مسجِد منٛز ادا کَرِ، اللہ تعالیٰ چھِ سَتَتھ ساس فرشتہٕ تھاوان، فرماوان چھِ اَے فرشتہٕ تُہۍ ٲسِو أمۍ سٕنٛدِس خٲطرٕ بخشنُک مغفرتُک دعا کَران. اور اَتہِ پٮ۪ٹھ چھِ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تُلنہٕ یِوان، یِتھ پٲٹھۍ بُراق اوس، بُراقَس پٮ۪ٹھ آو تُلنہٕ نبی اکرم صلی اللہ علیہ وسلم جبیٖل أمِس جِس سۭتۍ، وٲتۍ کوٚت، وٲتۍ اَتھ جایہِ ییٚلہِ بیت المقدس تام وٲتۍ، یہِ سفر کٔرِتھ وٲتۍ اَتھ جایہِ، اَتھ جایہِ تھوٚو جبیٖل أمیٖنَن پَنٕنۍ اوٚنٛگجہِ سۭتۍ کیٛاہ ترٛووُن زَد اَکھ، کوٚرُن یہِ بُراق تھوٚوُن گٔنٛڈِتھ، یہِ بُراق تھوٚوُن گٔنٛڈِتھ. اَتہِ چھِ پَتہٕ سٲری وٕچھان کہِ اَذان چھِ گژھان، اَذان چھِ جبیٖل أمیٖن دِوان،
تقبیر چھ حضرت میکال علیہ السلام دیوان اور وہ چھ سری انتظارس کہ اس کو پڑھنائی نماز برن کن کوس کھس یہ وایا بڑی بڑی اسن انبیاء اسن آ جائے یا جائے اس عام ہی اس نفر اس تو چھ بڑا آ کا شیخ الحدیث آ اللہ وا مولانا رحمت اللہ صاحب آ مفتی نذیر صاحب آ اس تے کھس پات آ جائے یا اگر کا ہو چھ امام کعبہ چھ انول کن جامع اس مرکزی سیت کھس آ جائے پات خبر کائی پر قسم لوک کیا اس کا ہوتا جائے نماز ادا يا جاي امام بن مول اس محمد رسول الله صلى الله عليه وسلم بدا حسن طرفا اس پر نماز اس پر نہ جنین ایمنن رسول الله صلى الله عليه وسلم دست مبارک ويا رسول الله صلى الله عليه وسلم بگی پر نماز نماز ادا کرا نماز ادا کرش شو یت پر برا اس پکان تیز ایت پر آی آج کے دور اس میں اس پر ہونا اس لفٹ کے ذریعے ہوٹل من ہسپتال اندر اتق بيت اخ زين اخ بنان على تعالى سن طرف كي اتي مال النبي اكرم صلى الله عليه وسلم جون خال يا اسمان كن خال مش على تعالى سن دیدار کرن مش على تعالى سن ملاقات کرن يا جبريل امين مش جبريل امين سيد نبي اكرم صلى الله عليه وسلم سيد حسن جهور هور واي تاك مقام اس پر واي تاك جاي پر كي يا جاي ما ادم عليه السلام وچو عيسى عليه السلام وچو باقي پیغمبر عليه السلام وچو یمن پیغمبرن سید امن ملاقات گو امبیان سید ملاقات گو گورن گو آدم علیہ السلام سید ایکس آسمان اس پہ بیکس گئے اس عیسی علیہ السلام ہتا پڑھن اخ خطر ہون حکیم امت مولانا اشرف علی تھانوی رحمۃ اللہ علیہ تم سہال تا آسان یا خطر چھ یہ کہ انسان تھا ایریا ہما یا پتہ وچ ایریا منس جس جس حرف چھ اخ کر ایکس ایکس پیغمبر سن نا ایریا یچ الف سید کہ آدم علیہ السلام پچن عین امس گو عیسی علیہ السلام ایریا پچیا یا ابو یوسف علیہ السلام پچ بے الف ایریا الف مراد گو ادریس علیہ السلام ایریا ہما پچہا حاسد گو ہارون علیہ السلام پت گو میم میم سید گو موسیٰ علیہ السلام پت گو الف گو ابراہیم علیہ السلام یمن سید چھ ملاقات گسا ایکس ایکس آسمانس پہ کھسا ایکس ایکس سید چھ ملاقات گسا ایکس ایکس سید کھسا جبریل امین چھ فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو وچھو یچھو آدم علیہ السلام تو کریم سے سلام امس سلام کلام کرنے آوا آدم علیہ السلام دوشن سائڈ نظر تراوا اچھی وچان خوش گسان خوش سائڈ نظر تراوان یہ ملاقات چھ گسان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے اچھی تھوڑا مایوس گسان جبریل فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس آدم علیہ السلام دوشن سائڈ نظر تر خوش گو اے وچ کی جنت جنت اس منوچ روح وچن مومنن ہن ایمان والن ہن کیا یہ گو خوش یہ خوش سائڈ نظر ترون اچھی وچن جہنم اچھی وچن کی روح اس ایمان والن ہن دیگو تا مایوس قدر ابو حریرہ رضی اللہ عنہ فرمایا کہ ز درواز اس اكو جنت درواز اكو جنت سوری اكما بیا اكو جہنم درواز یو دوشن سائیڈ نظر تراو اتو چن جنت اس من مومن ایمان والن روح کوئی سائیڈ وچن اتو چن ایمان والن اتی اوستا مایوس کسا آدم علیہ السلام سے ملاقات کرنے سے حکمت کیا حکمت اس کہ اللہ تعالی نے اے نبی صلی اللہ علیہ وسلم اس گوندے کے آسمان اس پر کھوتو تو میلے آدم علیہ السلام ایم مطلب چھ اس سے آدم علیہ السلام سے ملاقات گئے اس پر آدم علیہ السلام جنت مز درا ہجرت کر زمین اس پر اتے پڑھ ہوئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخ دعا تو ہی کریو ہجرت مکہ پر مدین اس گوندے کے آسمان اس پر دوئی مس پر ہوئی عیسیٰ علیہ السلام سے کر ملاقات ایم حکمت کیا ہوئی آخ کیا راز ہوئی کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تھی عیسیٰ علیہ السلام یمن اس وائلہ تھوڑا گیپ مز بعد یعنی انس مز یا دنیا مز تشریف آنس مز تو فرمان اللہ تعالیٰ کہ یس عیسیٰ علیہ السلام اس تم کت آسمان اس پیٹ آسمان پیٹ انت پت کرن دجال اس لڑن قرب قیامت تم علامات فرمائک رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس میں فرمائک بربادی آئیس بیرے آئیس شراب آئیس بدکری آئیس زلزل گسن ام تمام چیز دو آئیس انسان اس باسا کی ہیچن ہفتہ آئیس ریت آئیس باسا کی ہیچن ہفتہ آئیس باسا کی ہیچن یہ آئیس اس باسا چھ اخ جمعہ چھ پران پتہ چھ زن چھ زیدہ گسا بیا اخ جمعہ چھ واتا یہ قرب اخ قرب قیامت یعنی قیامت چھ علامات چھ یم چھ پر قیامت چھ واریا نزدیک تے وچھان چھ عیسیٰ علیہ السلام سے چھ گسا ملاقات پت کس پر یا پت گو یوسف علیہ السلام پت یل ترمز آسمان اس پر ہوئے اچھ نبی اکرم صلی اللہ علیہ وسلم یوسف علیہ السلام سے ملاقات کرا احمد کیا حکمت اس کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوسف علیہ السلام سے ملاقات چھ کران احمد چھ حکمت یہ کہ یوسف علیہ السلام یہ پٹ یہ بایو کڑو یہ پٹ بایو یہ ویسے قتل کرن ویسے کریس من تراون اتا پٹ گس نو تہ تہ قریش لوک کیا قتل کرن تہ پٹ خطرناک پنگ بنان لیکن
سوا که تموت که یه یوسف علیه السلام است و بایو که پت مفی مگس از گالتی ات پرت ان کورشی لکت یم واس نو تا کاتل کارن پت چه سوا که تیا یه پتاه مکا گو تمش امان مگا مفی محمد رسول الله یوسف مدیا یوسف علیه السلام است ملاقات آدم علیه السلام است ملاقات عیسی علیه السلام است ملاقات یه یا اما یوسف علیه السلام است ملاقات NFC ادریس علیه السلام است ملاقات ادریس علیه السلام است ملاقات چیز گو آتی حکمت که یوس ادریس علیه السلام اس یم اس لکان یم اس خطوط سوزان برکل واتنوان بادشان تان تو کری اسلام قبول ایمان اینیم ابن حبان چی نقل کرا دنیا میں سب سے پہلے کلم کے ذریعے جتنے لکھا ہے وہ ادریس علیہ السلام ہی ہے ادریس علیہ السلام چی سر گوڑنک نفر دنیا اسمان یم کیا کلم سر لکھ کلم سر جو خطوط سوزان ام سر آوان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ وقت وائد تو اس دین دینش دعوت لیکن تو اس تے ہوئے تو سوا کرتے وائد تو اس دکان کلم سر کیا پات اس خطوط سوزان خط اس سوزان ملک حبشہ کون ملک نجاشی بادشاہ اس امن بادشاہ کون ایا ہما ادریس علیہ السلام ایا ہما الف آدم علیہ السلام این عیسیٰ علیہ السلام یا گو یوسف علیہ السلام ایا ہاگو ہارون علیہ السلام هارون علیه السلام سے تیگس ملاقات هارون علیه السلام سے جس ملاقات گو آتیو سکمت آتیو سکمت کہ اس هارون علیه السلام چے ایم وینے پین سکوم اس اے قوم تم جو بچڑے کی عبادت کرتے ہو امن بروکن چھو تو اس جکان عبادت کران یا تو جو پتگیس حلاکت پتگیسو خاتم پتگیسو تباہ برباد لیکن قومن جل نافرمانی کر هارون علیه السلام سن اللہ تعالی سن سن قوم گرک کر تباہ سن تم افراد کر اتا پل آوان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو هارون علیہ السلام سے ملاقات کران اتما چ حکمت تون تو اس نافرمانی کین سید گیس حالات سید گیس تباہ تو برباد ابو جہل کو تباہ برباد ابو لہب کو تباہ برباد باقی گئی تباہ تو برباد ای یا ہما میم سے مراد موسی علیہ السلام اس پر موسی علیہ السلام فرعون سے لڑ جان کرن ہاں ختم سن کے ادھر پر حس گیس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام یل گیلب گیس ام یل گیر ویسن تاک پر قتل کرن اسلام سے اسنے ایزا وارتا ہوئن تم ساتھ گیس بدر تے تم ساتھ گیس اوہد تے تم ساتھ گیس خندق تے تم ساتھ گیس خیبر تے پات موسیٰ علیہ السلام پات گو آدم ابراہیم علیہ السلام ابراہیم علیہ السلام سے تے گروت لائٹ آسمان پر ویویت رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبیر امین چی سوئے ویویت لائٹ آسمان پر اچھ ابراہیم علیہ السلام یہ ابراہیم علیہ السلام چی بیت المعمور سے ڈاک دے بیت المعمور چی سجائے یہ تھی جائے یوس کیا علماء چی دکان برابر چی کعبہ شریف یوچا کعبت اللہ اکسیزر چی بیت المعمور اگر کان چیز ترائے سمجھانو مجھے علماء فرمایا یہ بیت المعمور شد پہ ہی بیشد کعبہ شریف اس پہ اچھ ابراہیم علیہ السلام دخ دیت بیت المعمور سوئے بیت المعمور چی سجائے یا جائے ست ساس فرشت ویسان چی کھانے کعبہ تواف کران پت کھسان واپس پت بے ست ساس وسان یم ایک فیر کھسان وسان چ عبادت چ کران طواف چ کران تمن ان قیام تا زہ ٹائم کی و فرشتہ ان تعداد تے گزر چ ابراہیم علیہ السلام سے ملاقات کرے پچھو ون وسان کی ون چ اصل جبیل امین نبی اکرم صلی اللہ علیہ وسلم سے اصل ملاقات چ مسکم سے کرن رب سے دیدار چ کرن رب سے برکن چ وعدہ سدرت المنتہا سدرت المنتہا سکول چ فرماوان یت کیا پن وتر چ جس طرح ہاتھی کے کان ہوتے ہیں اتا پر استعمال پن وتر من هو تحت مقام اسبع وانت النبي اكرم صلى الله عليه وسلم عرشس بيت الله تبارك وتعالى عرشس نش النبي اكرم صلى الله عليه وسلم ويت اجا جبريل شوانا النبي خاص بروكم جبريل شوانا يا رسول الله بروز حقنا بروكم كسه اگر بروكم خاص مين بار دازن شهات سنوري بار و تمام يا رسول الله اگر بروكم خاص مين بار دازن يا جاي النبي مو تحت جاي و جبريل تے جبريل مين تے و تحت جاي کہ اچھا فرما کیا علماء لکان آ جائے فرمان وچون اگر تای وچون آس آس جائے زبا کیا چا شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرمان زبا کیا اخش معراج کو واقعہ اخش ہجرت کو واقعہ معراج کو واقعہ اس نبی صلی اللہ علیہ وسلم ساتھی سوس جبریل امین ہجرت کو واقعہ چا تم ساتھ اس نبی صلی اللہ علیہ وسلم ساتھی سوس ابو بکر صدیق فرمان اگر آ جائے ابو بکر صدیق ہوتا تو ابو بکر کے پار نہیں اگر جسم بھی جل جاتا لیکن ابو بکر محمد کے دامن کو چھوڑنے والا نہیں تھا ابو بکر تائیں نبی سے آ جائے یا جائے جبریل کے پاس بیور وچو رات یل اس معراج رات نبی چ سو جبریل امین یل ہجرت چ رات چ تم سات چ نبی اس ابو بکر صدیق یل نبی اس تولم چ بیدار چ کرن جبریل امین آ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاش دیدار کرن رب سن لیکن یل ہجرت چ رات اس تم دا چ نبی اے کیا بیدار کرن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وچو جبریل اس صدیق اس مس کیا فرق چ صدیق کو وہ لقب ملا مقام ملا جو جبریل کو بھی نہیں ملا
وچو صدیقس جبریل ما کیا فرق چھ اور پت یت جائے یت سوارس پہ آ جبریل امین فرمون انی براق براق ان پت آ تاک خان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے وچو آ جائے آ براق پہ نبی کھالن دیدار کر رب سن لیکن یہ ہجرت چ رات اس تم سات چ ابو بکر فرموا اے محمد صلی اللہ علیہ وسلم براق کی کوئی ضرورت نہیں ابو بکر حاضر ہے کسو یا رسول اللہ ابو بکر چلے جائے پت یت سوار پہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم سوار کھت سو سوار روز زندگی ما زائے پا یل ہدی ما ساج اس وقت اوس بچپن اوس نبی صاحب یل نبی صاحب تا کوٹ نی پک تا سوار پک کر سو سوار کے درائے سائیں برود اور یل نبی اکرم صلی اللہ علیہ وسلم ابو بکر اس کرتی ہے ات کیا وہ ہجرت کرات اس تو ابو بکر نے پوری امت کو پیچھے چھوڑ کر خلیفہ اول بن گیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تو ابو بکر اس میں کیا فرق ہے فرمایا اگر ابو بکر یہ جائے کیا نبی وہ تہ جائے وہ تو جبریل تھے تو وہ جو ابو بکر اس تے کیا جبریل امین اس تے ترو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بولن سکنے ایم بروکن کسیت اگر بر پاک ایم بروکن مین پارتے دا سب ایم چون ملاقات رب سے کرن یل درا یہ بیور کیا نبی اکرم صلی اللہ علیہ وسلم آئے واتنا نو مختصر کر بر ویت اللہ تعالیٰ اس نازی کیا فرمو التحیات للہ والسلوات والطیبات التحیات پر آج تمام بولی عبادت تمام بدنی عبادت تمام جنی عبادت شیع اللہ چاہنے قدر اللہ تعالیٰ فرمونا السلام علیکہ ایوہ النبی و رحمت اللہ و برکاتہ سلام اس میں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ پر برکت اس میں تہ پر میر رحمت اس میں تہ پر بات فرمان نبی مکو یاد میر امتی آسن بلال حبشی آسن بن صحابہ کرام آسن بن میر امتی ام آسن میر بنی امتی آد بفرما السلام علینا وعلا عباد اللہ الصالحین سلام اس میں اس پر سلام اس میں امت اس پر تمن پر یم خدای سن رحمت برکت اس تمن پر یم خدای سن بند چ یم مین کیا امتی چ فرمایا جبریل امین اس پات امدد کیا یہ چی دوان گواہی فرمایا اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله بس اس گواہی دیما یہ جبریل امین اس پات انت سو گواہی بس انت سو گواہی دیما فرمایا یہ نبی خود کیا ام سو دیدار کر رب سو ام سو ملاقات کر رب سو اجای وچو انی ترتو اتحیات لله اخرین زبان عبادت مال عبادت بعد نی عبادت یل کرشن گار سے گسان چ کین کی تو پیون نوا یل خود نبی اس اولگاس خدا اس نش ان کی نی ترتو اخرین بدن عبادت زبان عبادت مال عبادت یم ترتو کر خدا اس بر گئے خدا اس لیے واپس مہمان چا سا کر میزبان اس اچ پات اس پہلے حساب کی دیوا اللہ تعالی اس واپس دین اس ترتو اللہ تعالی اس واپس دین یہ اللہ تعالی ویسے اللہ تعالی دس ترتو کیا السلام علیک ایھا النبی سلام اس نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیک ایھا النبی و رحمت اللہ بے اسمک می رحمت و برکات و بے اسمی برکات ترتو اپ جتنا نبی اللہ تعالی یل واپس درا اور اپن جس ترتو اپن بیس اتون پن امتی یا دنس سوین کی چون اس امتی چ تم تے تھاو کیا السلام علینا و علی عباد اللہ الصالحین رجب امتی اسن یوش اس اتحیات ما پر یا نبی اکرم صلی اللہ علیہ وسلم رب اس کرا دیدار رب اس کرا ملاقات اور رب چھ مشان کیا نبی اس نبی چھ مشان رب اس پت آئے امس کیا دین امس آئے دین ات نماز توف آئے دین توف چھ لیے اوان توف آئے دین نماز فرمان چھ اکس روایت من نماز آئے پانسا دین بے آئے روز شیر ریتن ہن دین شیر ریتن اوز روز دین بے اس پانسا نماز ادا کر کیتو یہ رتان چھ بہت ات بہت موسیٰ علیہ السلام اس نش موسیٰ علیہ السلام فرمو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تنس امت نز ہکنی ہوئی برداش کرن پانسا وقت نماز کی ادا کرن شیر ریتن بے روزن تو کسو ربس نش واپس تمس ونی ربس دبیو کہ تھوڑا کر کام فرما پانچ یا دہ آئے کام کرنا پت آ بے موسیٰ علیہ السلام نش پت ونس بے گاس پت آ بے پت بے پت آئے پانچ وقت اتھ تہ اس حکمت کہ اللہ تعالیٰ یس موسیٰ علیہ السلام آو امس آ ذہن مبارکس من یہ ہیکن نبی اس تہ لیکن اللہ تعالیٰ کی ترو یہ موسیٰ علیہ السلام نش کہ اے موسیٰ یل تہ یس یس مے سۭتۍ ملاقات کرن میون دیدار کرن میان تجلیات یل تہ وچھ تہ بے ہوش لیکن یس میون ٹوٹ نبی صلی اللہ علیہ وسلم یس مے نش امانت امان ملاقات کران بس مے سۭتۍ کران یس مے سۭتۍ کران یس میون دیدار کران بس مے سۭتۍ دیدار کران رب سو دی ہاو موسیٰ علیہ السلام اس پانچ سان نماز پر پڑھ مو اے میان تاج نبی صلی اللہ علیہ وسلم نیر اگر تہ امتی روز شس کھلی محلم زنس دارن آخر یاد بے کھلی پانچ وقت کیا نماز ادا کرنے اگر پانچ وقت نماز مو ادا کرک تو یاد تھی جو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنی کرو نہ کہیں بلکہ پانچ نماز ہم سواب کرو اس تیز امت سادا کتا کر ادا پانچ نماز ہم سواب کرو اس ادا اگر پانچ امت لیکن امت چھو دور گسا امت چھو یہ توف آئے دن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رب سے دیدار کرن ایک آ توف دن نماز یہ نماز چھ اشی رکھیں یہ چھ اس بچیں یہ چھ اس نماز ادا کریں پانچ وقت چھ دوست پارن
پانچ پن پن گرون چھ پرناون ہا دیمو اللہ تعالی یس اس ایمان عطا کر اسلام عطا کر اخمن نماز تھن پانس وے چھ کیا نبی اکرم صلی اللہ علیہ وسلم ٹھنڈک چھ چشم سے ٹھنڈک چھ مسلمان گسن تراوی اتے پر ائے اخ کا تیا فونت اس ایک حضرت اخ کران کہ وگنس وچو یس اخمن چھ سبق اس اگر میں زدا اللہ گسن تو ماز وگنس وچو اس وگنس دور اس اسلام اس گسان چھ قران اس گسان چھ مسلمان کیا دور چھ گسان ایمان اس گسان چھ وجہ کیا چھ اس کیا چھ من چیز من گسا ایمان اسلام اس اجازت چھ دیوان کی نبی اکرم صلی اللہ علیہ وسلم طائف سفر سے اسیا نبی صلی اللہ علیہ وسلم مکہ سے نبی رس ادا تکلیف تولا سچنا یاد اگر نبی اکرم صلی اللہ علیہ وسلم کے کھڑا میں امتیا می کیا کرے چانی موجود تو چھ کیا کرو پد میں موجود چھ کیا کرو پنی زندگی کھڑا سون اکی چھ اس مارو اچھی شیر وری شیت وری ہاتھ وری تین پچ مارو بس کیوں تیشی زندگی اصل ماں تین پچ اک وقت اللہ تعالیٰ سوال فرشتن پتہ آئے سوال جواب دین پتہ سوئی قبر بنا جنت کے باغوں منز یا اخ باغ یا جہنم کے گھروں منز اخ گھر اور سون اکی چھ تین پچ پت حساب کتاب پتہ نفقے ثانیہ یا زلزل گیش پتہ انسانی طور پتہ گیش حساب کتاب روز محشر اسمان پتہ گیش اخ جماعت جنت اسمان آگا جہنم زدر کہاں چھن دنیا اسمان مانا کہاں جماعت کی مرن پتہ حساب کتاب زالان وغیرہ لیکن اس مشن تو کن گاسم اچھ وچھن پن اسلام کیا سی بنا تواز چھ اسلام اس پر پکن اس کیا چھ ونت کیا چھ شکایت یوان کہ سوین مسلمان بوئی سوین مسلمان بینہا یم اس چھ نشس مان مبتلا یم نش پکناوان چھ یم آنان چھ یم دیوان چھ بیکس اچھ نماز لول بار یم اتو سد گس قران پار یم اتو سد گس اس غریبن مدد کرن یم اتو سد گس یتیمن مدد کرن یم اتو سد یوت فوید وایتو اگر پنس مولس ماج قدر کریو خدمت کریو خوف چھ یم اتو سد لیکن یم اتو سد پکناو اس نش اللہ تعالی اس کسا نیمت ادا کر بلا تسالون یوم اذن ان النعیم اللہ تعالی پرس اس حال ایک نیمت بعد من پتہ کہ ونیو میں اس دسے ما تا جی نیمت وان کیا کرو ہم اس دسے ما ہم دسے ما گیم کتر تا قران پر تم سے تا غریب مدد کر تم سے تا اصل اصل قائم کر تم سے یہ میں اتے حقن جواب دے ہم اتے قران چھ ونا پان ہم اتے جواب پان اس کیا کیا اس کرا ہم اتے جواب ہم اسود ما پکنو اس نشتے ہم اس شراب ون اسلام حرام اچ بالکل ما حرام اسلام نور نش حرام سیمان اس حرام درگ چن کارنے کی کیش چن کارنے کی پولیس رس بوٹا لگا تو مسورات کوئر لاجا و کیا سناجے کھین تے وہ اسلام ہن ام چیز چن غلط ام چیز مانن غلط ام چیز او کن چن اس گسم کی جا چ تھاون اخ مستوان با اخ با کیا وان بتولا یات بس یوس اخ نفر اخ اللہ تعالی نیم اس نیم تہ اتا کہ اللہ تعالی چ ہشنا اتا سوچو ایمان والے بیکار متا نیم تہ اتا یسن نیم چنی اتا کہ وہ امرن بارس مجھے پتہ پرسنا اور اتی پٹ کری شکر پتہ اخ نفر اخ اللہ تعالی اس مس کنا وا چنا وا سونی کی مس اللہ تعالی نے جواب اس مس گور تے گارس ما کس گور اس تری گت تری اس مس گارس ما ایت ائی دتان کس گور پر نمبر بسال کیا بگاسا پھاگی جائے بگی جائے مشن کی ہے بکر بے کن جائے کیسا کر پر زندگی گزار بگے اللہ تعالی یہ وقت درا گور تری ہت ووت کی جائے اتے ال ا تانگ جنگل اس مس وگیلا تک ا واپس یلی واپس درا مس لے تریش تریش لگی بس واریا یما ہگی زندگی گار نیا بات گوزید یمس لے جو تنگ آمد یمس لے واریا تریش جوت اکی جا یم تو میگس تریش اس اگر نم تریش میر کی بمان ائی تو نفر اکی مس تریش گلاس ائی یوس دمس بده مے تریش دمس اچ چیت می کین کین دمس کیا دمے دمس تکس گور چی دمس تریش دمس اچ چی می دیون دمس تیک بده مے اچ گور چت تی ان دت اچ گور ایمس تو تریش کیا چی گور ایمس تھوڑا سیر گور کوشت درا وچ میں سفر کرن ہوئن وچ پگا پگا ووت اگی جائے مسل جو اریا بچ وایا بچ ایم سوچ اگر نہ بو کیا کی ہے تو بہ مار اس لیے میں پانی زندگی تروٹ کے مچ کرشن کرشن گاسو یو ووت اگی جائے ائی تی ووت ائی دوشن اخ نہ پر اخ اس تو ٹوٹ وغیرہ کنا دونس میں دس میں اسی بچ وایا ہلے جو دونس بدا مے سے مگر مچ کی دیون بہ مومن سم دے مے نا دونس بدا مے کیا دے مے مچ گور زے دونس اخ دے مے دونس چلو یل سمانا چ بدا مے اخ گور چے تو چلو یوس میں بچ یہ مخلی کم سے کم جد میں ات کو روز وا اخ بول یہ روز برون برون اکی جا جو کو پیو بیما اس کو یہ دو یہ کول وای دا دو جو سوچا مو کیا کر بو یہ وہ اکی حکیم اس نش حکیم ہن نس تگاس تھی تی چھ بیمار تو تگاس تھی مگر تا کتر چھ مکی دیون درس کیا دمس گور چھ می دیون یہ کو تنگ ا یہ روز بیمار بیمار چھ حالت مس کیا کرے یہ تو سی گور تے مے چھ بکس چھ گاسو جو تم نیمس گور با رتن دوا شوا وہ تو وہ گار گوٹھیے اللہ تعالیٰ سن طرف الہام آواز آئے اے انسانا اے شخصا یوسی اللہ تعالیٰ تریش تو اسی گارس میں مفت دیوان
چون چون تیوسی گارس مو پد دوا بیمار اس نو یول گسا کی لیکن اعلی تعالی سن یا رون د خدای کی گارس مو رون یا خدای کی سدرای خدای ناراض گس ون پی س تمن مول هی پن گور ترن وای پی بی او پنس گارس مان بیرو دین سی حق کی کی پات ادم سامل صحیح یب خدای اس نے عطا کر مت تریس نو محبت میرا سونی کی اس میں گارس مو پد دلا روس خوش اسا یو اسلام ون اس می چیز یمن چیز بکالو عمل اللہ تعالی دین زیاد ہو نو عمل کرن توفیق واخر دعوانا الحمدللہ.